تقييم الوزارة سمان بريمير سمان سانكيام بريمير سيونس، والتقييم الأسبوع ده عن بزوان دي بلانت، هما تروا موديل وهنحلهم مع بعض دلوقتي. Question 1. Complétez ce qui suit. L'eau et l'eau sont des besoins fondamentaux pour la croissance et la survie des êtres vivants. طبعا احنا عندنا احتياجات النبات الأساسية واحتياجات الكائن الحي الأساسية اللي هي لير لو ولا نوريتور، الحاجات اللي احنا واخدينها في اللسان. فاحنا هنا ممكن نقول لير ايه لو. Question 2. Quel est le rôle des racines pour que la plante obtienne de la nourriture؟ ايه دور الراسين عشان النبات يحصل على الغذاء بتاعه؟ فهو absorb لو النيوتريمون دي سول، ان هو بيمتص الميه والمعادن من التربه. خلي بالكم هو هنا محدد للغذاء فقط. absorb لو النيوتريمون دي سول. Trois, donner la raison scientifique. Le sucre n'est pas un besoin essentiel pour la plante et non et ça va bien. Donner la raison scientifique, mon petit comment, mon petit dit pourquoi. Yani, oscur, ça va bien. Le sucre n'est pas un besoin essentiel pour la plante. Le sucre, مش أساسي أو مش احتياج أساسي للنبات. إحنا عندنا في كذا حاجة مش احتياج أساسي للنبات، من ضمنهم السكر. ليه؟ car il n'est pas essentiel pour la croissance de la plante. Quatre, que se passe-t-il si il y a la plante ne reçoit pas les soins nécessaires? وده سؤال موجود في نماذج أو ملخصات الوزارة، وهتلاقوه عندكم على الفيسبوك وعلى اليوتيوب. La plante ne reçoit pas les soins nécessaires، يعني النبات لم يحصل على الرعاية اللازمة أو الرعاية المطلوبة ليه أو الضرورية ليه. وهنا الإجابة بتاعتها إن هو هيدبل يذبل ويصفر ويموت، هي مكتوبة كده في النماذج. إلا سو لي ري جوني اي مار. سانك بلاسي شاك مو اسا بلاس كوريكت، وده سهل ان احنا هنحط كل جزء من النبات في المكان المناسب بتاعه. فعندي راسين تيج في فلور، هنا طبعا هنبدأ براسيننا وبعدين هنا تيج يسي في يسي فلور. تيست دو أو بي. question 1. compléter ce qui suit. ليه aide la plante à obtenir de l'eau du sol؟ مين اللي بتساعد النبات على انها تحصل الميه على الميه من التربه؟ لراسينا. Quel est le rôle des tiges pour que la plante obtienne la nourriture؟ دور التيج عشان النبات يحصل على الغذاء بتاعه. Transport les nutriments vers le reste de la plante pour obtenir de l'énergie، إنها بتحمل المعادن لكل أجزاء النبات. Transport les nutriments vers le reste de la plante pour obtenir عشان تحصل على الطاقة الانرجي. Question 3. Donner la raison scientifique. اذكر السبب. Un jeune écureuil a besoin de nourriture. ليه السنجاب الصغير محتاج للغذاء؟ pour obtenir de l'énergie، عشان يحصل على الطاقة. Question 4. Que se passe-t-il si اللي هيحصل لو
les ressources naturelles ne sont pas disponibles pour la plante. وهنا يقصد لو المصادر الطبيعية اللي المفروض يحصل عليها النبات ما كانتش متاحة. طبعا هو يقصد بالمصادر الطبيعية اللي هي المية، لو الير اللي هو الهواء، ف les plantes ne fabriquent pas leur propre nourriture. أكيد النبات مش هيقدر يعمل عملية البناء الضوئي اللي هي la photosynthèse، ولا هيقدر إن هو يعمل الغذاء بتاعه. Les plantes ne fabriquent pas leur propre nourriture. اللي هي la photosynthèse. لو عايزين تقولوا إجابة la photosynthèse. Question 5, préciser à quoi fait référence l'image devant vous. يعني الإيماج اللي قدامكم دي بتعبر عن إيه؟ طبعا إحنا هنا قدامنا في جرين وفي بلانتول اللي هي لحظة إنبات البذرة اللي هي بنسميها لا جيرميناسيون، وكلمة لا بلانتول اللي هي النبتة الصغيرة اللي أنا كنت بقولها من شوية. في موديل سي اللي هو troisième موديل. Question 1, compléter ce qui suit. La plante obtient et du sol. يعني بيحصل على ايه من التربة؟ بيحصل على حاجتين، لو et les nutriments دي اللي قلنا انه بيحملها الراسين، ترانسبورت للراسين. Quel est le rôle des feuilles pour que la plante obtient la nourriture؟ دور الفي عشان النبات يحصل على الغذاء بتاعه. Les feuilles absorb l'énergie lumineuse. الورق بيمتص الطاقة الضوئية من الشمس، du soleil. le dioxyde de carbone، وبيحصل كمان على الديوكسيد دو كربون. et aussi tout ça pour obtenir l'énergie، عشان يحصل على الطاقة. وبالتالي يقدر يعمل بعد كده la photosynthèse. Donner la raison scientifique, le corps humain a besoin d'eau et de nourriture quotidiennement. للجسم الإنسان محتاج لمية وغذاء بشكل يومي pour obtenir l'énergie، عشان يحصل على الطاقة. كاتر، que se passe-t-il si، اللي هيحصل لو il n'y a pas de racines pour la plante، ما كانش النبات عنده جذور. L'eau et les nutriments du sol ne sont pas absorbés و la plante ne fixe pas dans le sol. الوظيفتين بتوع الرسين هي خلاص هيبقوا مش موجودين. أول حاجة إن هو مش هيحصل على الماء ولا المعادن اللي هو النبات، وتاني حاجة إنه مش هيبقى ثابت جوه التربة. L'eau et les nutriments du sol ne sont pas absorbés. Au numéro 2, la plante ne fixe pas dans le sol. ده بالنسبة لو الراسين مش موجود. Question 5, regardez les deux images devant vous, puis répondez quelles sont les différences entre les besoins de la plante et ceux de l'homme. إحنا عندنا هنا ديسان فيها أم وفيها بلانت، وبيقول لي إيه الاختلافات ما بين احتياج النبات وما بين احتياج الإنسان. الريبونس obtiennent les nutriments du sol, mais elles fabriquent leur propre nourriture sucre à partir du processus qui s'appelle la photosynthèse. إن النبات بيحصل على الغذاء بتاعه بنفسه، هو اللي بيعمل غذائه بنفسه من خلال عملية البناء الضوئي اللي هي la photosynthèse. أما بالنسبة للإنسان فهو بيحصل على الغذاء بتاعه وبياخد طاقته من النبات والحيوان. L'homme a besoin des aliments pour obtenir l'énergie des plantes et des animaux. بكده أكون خلصت معاكم تقييم الأسبوع الأول. ميرسي، يا أرفار.